چی کہ اور بیتا، اے اورا چی با تھانہ وارڈ، اسا وارڈ، سیول ہاسپٹل وارڈ، بے یار و مددگار یل دیگ بیتگاں، ادے لوگ کپتگاں، ادے گونڈو آپانی توکایاں، ادے لوگ آپانی توکایاں، بلے پرسان حال کسے حال پرسی بھی آئے گا نہیں۔ بلدیہ گوادر بالکل ناکامی، جی ڈی اے ناکام، ضلعی انتظامیہ ناکام، ڈپٹی کمشنر ناکام، ڈپٹی کمشنر ءِ کرا ہمینچو مشینری وغیرہ بیتگاں، صرف اور صرف حق دو تحریک کے چیئرمین ءِ حوالہ کنگ بیتگاں کہ آ سربندر ءِ مولانا ہدایت الرحمان ءِ لوگ ءِ آپ ءَ کشگ ءَ آں۔ او باقی اے دگہ انسان نہیں، اے مردم نہیں، گوادر ءِ عوام نہیں، یک تفریقی پیچھے پیدا کنگ بیتا کہ دو پارٹی الگ الگ کنگ بیتگاں، بلے الگ کنگ ءِ ٹائم نہیں دا۔ شما بیائے حالات ءَ بچارے، چوکا بچارے، چار روچ ایشانی کرا نان نیستے ورگ ءِ واسطہ۔ اے شعبہ حیوانات ءِ دیمی، اے اسسٹنٹ کمشنر ءِ پرانا ڈی سی آفس ءِ اے روڈ ءِ کہ اشی حالا مرچی بگرے بچارے۔ ادا چی بگر تاکہ شاہین چوک ءَ چی درا، بلے یکے حال پرسی ءِ واسطہ ہم تیار نہیں کہ ادا بیتی۔